Kap hizbin ab hizbi Nay hizbi hizbi Dil dil kanna tarikh Nay nishto abi Erisat Erisat Dimtsu utsu at Dimtsu ubusat ሰላምን ጣዕናን ኣብዘዘለኹሞ ክብራት ተኸታተልቲ ሳተላይት ቴሌቭዥን ኤሪሳት ከምኡውን ኣብ ዩቱብ መስትያት ቤትና ከመይ ትውዕሉ ንሎሚ በቲ ኣዘራረቢ ኮይኑ ዘሎ ሕማም ቫይረስ ኮሮና ንሓውና ካብ ሽወደን ዓዲመ ከዘራርቦ ኣብ ስቱድዮ መስትያት ቤትና ብቐጥታ ተረኺብና ኣለና። ሰሎሞን ገብረኣብ ካብ ሽወደን እዩ። ኣብዚ ቀረባ መዓልታት ድማ ካብቶም ቀዳሞት በዚ ለበዳዊ ሕማም ኮሮና ቫይረስ ተለኺፉ ንነብሱ ከተሓመማ ዝቐነየ ኤርትራዊ እዩ። ሰሎሞን መጀመርያ ዕድሚያ ክንገርካ ኣብዚ ብምምፃእኻ ብዛዕባ እዚ ሓድሽ ሕማም ምስ ህዝብኻ ክትዝረኽ ትራኸብ ክትላዘብ ስለዚ ፈቐድካ ብልቢ የመስግነካ። እምበኣር መጀመርያ እዚ ሕማም እዚ ናብ ነብስኻ ክመፅእ ከሎ ኣብ ነብስኻ ዝፈጠሮ ምልክታት እንታይ ነይሩ? መዓስ ኣስተውዒልካ? እቲ ምልክታት ሶኒ ናብ ሰሉስ ዘውግሕ ለይትን ድዩ ካብ ሰዓት ክልተ ገለቢሉ ረስሚ ገለ ከምኡ ከዓ ርእሰ የሕምኒ ማለት እዩ። ከምዚ ጀሚሩ ኣነ ግን ኣፍልጦ ስለዘይነበረኒ ናይ መለሲ ኣይተፀበኽዎን ፀኒሐ ብቐሊሉ ናባይ ስትረፍ ዋላ ኣብ ካልኦት ሰባት እውን ዝሕዝ ዘሎ ከምቲ ሰብ ክብል ከሎ እንታይ እዮም ዝብሉ ዘለዎ ገለስ ብዙሕ ተገዲሰሉስ ኣይፈልጥኒ ማለት ኣይተገደስ ኩሉ ፀኒሐ ንኮሮና ኤለስ ግምት ይሃብክዎን ቅድሚ ኣለይቲ ናይ ትምህርቲ ዝስራሕ ነርኒ ከይደቀስ ካሕዘራ ኣምስ ማለት እዩ ኣምስ ደቂሰ ዝስራሕ ነርኒ እዚ ምናልባት ድቃስ ዘይፀወኩ ናዚ እዩ ዝኸውን ዘርእሰይ ዝሕመኒ ዘሎ ዘይለ ኣይተገደስ ኩሉን ሰሉስ ትምህርቲ ነርኒ ትምህርቲ ከይደ ማለት እዩ ትምህርቲ ውዒለ ቆቁር ግን ድኻ ንእሽተይ ክስምዓኒ ጀሚሩ ማለት እዩ ትምህርቲ ውዒለ ዝመፅኦ ካብቲ ናይ ምሸት ማለት ሰሉስ ብዝያዳ ሽዑ እንዳኸበደኒ መፅኡ ትረስኒ እንዳበርትዐ መፅኡ ከምኡ ከዓኒ ቃንዛ ርእሰይ ይገብረለይ ኣካላተይ ኩሉ ድኻም ስምዓኒ ማለት ረሸሽ ኢሉኒ ኣብራኸይ ሕቆይ ብርኪ ኢደይ ብርኪ እግረይ ሕቆይ ቀራጥ መንገር ጀሚሩ ማለት እዩ ናይ ምሸት ድሓር ደቂሰ ምስ ሓደርኩ ረብዕ ንጎ ምሰስ ኣኹ ጎረረይ ንቐይ ፀኒሐኒ ከምኡ ከዓኒ ረስኒ በቃ እንታይ ትዛረበልካ ብረስኒስ ክነድድ ደለየ ክነድድ ኣነ ተሲእስ ነቲ ኸበርታይ እንተሓዝኮሲ ትኸበርታይ ከማ ብረስኒሲ በቃ ዳርጋ ተቃፂሉ ሽዑ ግን ተርሞሜተር ስለዘይነበረኒ ኣነ ክንደይ ነሩ ትረስኒ ኣይከኣልኩን ማለት እዩ ኣይነበረኒን እዎ ሕጂ እንታይ ከምዝቀዲመ ዝበልኩካ ማለት እዩ ተርሞሜተር ኣይነበረኒን ትረስኒ ክንደይ ይኸውን ነሩ ሽዑ ክፈልጡ ኣይክእልኒ ግን ላዕሊ እዩ ነሩ ማለት እዩ ብጣዕሚ ረስኒ ስምዓኒ ነሩ ዳሕራይ ኣነ ንእሽተ ክጥርጥር ጀሚረ ማለት እዩ ምስቲ ኣትየውን ዘንበብክዎ ረስኒ ገብረልካ ኣካላትካ ቀራጥመካ ድኻ ምስማዓካ ወርኻ ይነቅፅ ይሕመካ ገለ ምሰንበብኩ ኣት ከምኡ ዝብሉ ምሰንበብኩ ድሕሪኡ ቁርብ ጥርጣረ ከምዚ ክትኸውን ዳኣ ገሌለ ማለት እዩ ዳሕራይ ናብ ፋሚለይ ደው ኢለ ከምዚ ስምዓኒ ኣሎ ገሌለ ነግረን ማለት እዩ ንሳቶም ከዓኒ ማይ ውዒ ክዕጠን ከም ዘለኒ ከምኡውን ማይ ውዒ ብለሚን እንጅብል ገረ ክሰቲ ከም ዘለኒ ሓቢሮምኒ ገለ ማለት እዩ ሕክምና ከዓ ክከታተል ከም ዘለኒ ሓቢሮምኒ ዳሕራይ ሕክምና ደው ኢለሎም ንሶም ከማን ክትወፅእ የብልካን ኣብ ገዛካ ኮንካ ትከታተሎ ትክእል ኣለካ ክትከውን ትኽእል ዘይ ክትከውን ትኽእል ሰዓል ክትከውን ትኽእል ኢንፍሉንሳ ክትከውን ትኽእል ኮሮና ቫይረስ እውን ክትከውን ትኽእል ስለዚ ክሳብ ዘይነፀረትሲ ክትፅንሓ ኣለካ ሓደ ክልተ ሰሙን ክሳብ ዝንፅረልካ ናበይ ገፃ ምዃናሲ ክሳብ ዝንፅር ክትወፅእ የብልካ ንካልእ ሰባት ከይትልክም ዘለሎምኒ ማለት እዩ ሕጂ ካብስታት ትጥርጣረ ጀሚሩ ማለት እዩ ድሓር ግን ነቲ ምልክታት እንዳዓበየ ከይዱ ንኣብነት ከምዚ ክንሪኦ ዝቐነና ገለገለ ሰባት ከቢድ ዝኾነ ናይ ምትንፋስ ሕፅረት ይገብረሎም እሞ ይሳቀዩ ንሆስፒታል ክኸዱ ኣለዎም መተንፈሲ ክገብርሎም ኣለዎ ብኦክሲጅን ክሕገዙ ኣለዎም ንስኻ ኣብ ከምኡ ደረጃ በፅሕካ ዲኻ ዋላስ ትናትካ ምልክታት ኣብ ምንታይ እዩ እቲ ዝለዓለ ምልክታት ዝረእኻዮ እንታይ እዩ ነይሩ? ኖኖ ኣነ ኣብ ከምኡ ኣይበፃሕኹን
ንዓይ ተንዝኸበራ ዝነበራ ግዜ ማለት ብፍላይ ኣብ ክልቲአን ካልእውን ከቢድ እንዲነሩ ግን ተንዝኸበራ ዝነበራ ሓንቲ ታ ዝበልኳታ ረስኒ ዝተሰምዐትኒ ግዜ ሸዓ ብጣዕሚ ረስኒ ነዲደ ማለት እዩ ሽዑ ዳሕራይ ግን ናብ ዓርቢ ምሸት ናብ ቀዳም ዘውግሕ ማለት እዩ ከምኡ ኢሉ ክመፅኒ እዩ ኣነ ከዓኒ ክኸውን ይኽእል ዘይክኸውን ይኽእል ኢለ ከምዚ ናብ ሓደስ ኣይደምደምኩን ኣይኮነን ኣይበልኩን እዩ ከዓ ኣይበልኩን ማለት እዩ ዳሕራይ ግን ናብ ቀዳም ዘውግሕ ማለት እዩ ዓርቢ ዳርጋ የደቀስኩን ሓዲረ ብረስኒ ማለት እዩ ርእሰይ ቃንዛ ኩሉ ኣካላት ይቀራጥመኒ ገለ ጎረይ ከዓ ይነቀፅ ማይ ብብዝሒ ሰቲ ሽዑ ዝኸበደ ዝነበረ ከዓ ኣፍንጫይ ከዓ ኣፍንጫይ ሲ ንፋጥ ዝኾነ ነገር የብሉን ግን ኣፍንጫይ ይዕፆ ከምዚ ገለ ሽዑ ብሓይሊ ኢለ ኮፍቶ ይፍትምሽ ከምኡ ጎሪ ከፍቶ ከለኩ ሽዑ ዝእዛነ በዚ ማለት እዩ መጀመርያ ከምዚ ሓገርለ ዳሕራይ ግን የእዛነ ክትኩስ ዘልዩ ማለት እዩ ብቐንዛሲ ቶፕ ብደል ስለምንታይ ይሕመሉ ግን ኣነ ፍልጥኒ ንረ ኣፍንጫይ ከዓ ተዓቢሰ ዳሕራይ ናብ ኣምቡላንስ ደው ኢለ ሽዑ ለይቲ ከባቢ ሰዓት 4 ገለቢለ ምስ ከበደኒ ኣብኣቶም ደው ኢለ ንሳቶም ከዓ ሽዑ እንታይ ኢሎምኒ መጀመርያ ዕድመ ሓይቶምኒ ካልእ ዝኾነ ሕማማት ተነርኒ ገለ ሓይቶምኒ ንኖ የብለይን ገሊለዮም ዳሕራይ ንሕና ኢንመፀካይ ና ቀዳምነት ንዓበይትን ከምኡ ከዓኒ ንቅድሚ ሕጂ ሕዱር ሕማም ዝነበሮም ብሕማማት ዝጥቅዑ ዝነበሩን ከምኡ ከዓ ኣብ ሕክምና ዝሰርሑ ኣብ ሕክምና ዝሰርሑ እንትኸይኖም ከዓ ቀዳምነት ንዕቆም እዮም ንህቦም መንእሰያት ክትብድህቦ ትኽእልኹም ኣብ ገዛኹም ኮንኩም ኣብ ገዛካ ኮንካ በዓልካ ነብስካ ተኸናኸን ገኢሎምኒ እንተኸቢድካ ናይ መወዳእታ ኣብ ናይ ሞትን ሂወትን እንተኮይኑ ኢና ንሕና ክንመፀካ ንኽእል ኢሎምኒ ማለት እዩ ንሕቶካ ክምልሰልካ ኣብ ከምዚ ከቢድ ናይ ሕፅረት ትንፋስ ገሮም ንሕክምና ሓገዝ ዝረኽብሉ ዝኸዱ ኣብ ከምኡ ዓነ ኣይበፃሕኹን ግን ዳርጋ ናብ ከምኡ ዓይነት ከቢድ ንርፍንጫይ ተዓፅየ ገለ ዳሕራይ ማይ ውዒ ገይረ ካ ዕጠኖ ምስ ጀመርኩ እቲ ኣፍንጫይ ተዓቢሱ ዝነበረ እዚ ማለት እዩ ክኽፈተለ ጀሚሩ ብዙሕ ኣይኮነን ቁሩብ ሰዓታት ገለ ክኽፈተለይ ተመሊሱ ከዓ መሽኮም ይዕፆ ከምኡ እንዳበለ ግን ምስ ግዜ ሕጂ ድሓን ኮይነ ማለት እዩ ሕጂ ድሓን እየ ንእሽተይ ቁርብ ይሕዘኒ እዩ ግን ዳርጋ የለን ክትብል ትኽእል ካ ሕዚ ምስና ሽዑ እናፅረ ሕጂ ክንደይ መዓልቲ ኮይኑ ኣሎ እዚ ሕማም ካብ ዝስማዓካ ያ ከምዚ ዝበልኩካ ሶኒ ናብ ሰሉስ ዘውግሕ ካብ ሰዓት ክልተ እንዲሒዘኒ እዚ ማለት ከዓኒ ካብ ድሕሪ ፋዱስ እቲ ዕለት ስለ ዝቕየር ማለት እዩ ዕለት 17 ይኸውን ኣሎ ማለት እዩ ዕለት 17 ሰሉስ ማለት እዩ ሎም መዓልቲ ተይታጊ ዕለት 26 ኣለና ሰብ ኣብ ገዛ ሰሙን ምሉእ ስለዝገበር ክዕል ተሓዋዊስን ኣሎ እቲ መዓልቲ ኣሎ እንታይ መዓልቲ ኣለና ዋላ ተሓዋዊስን ኣሎ ኦልሬዲ ዳርጋ ሰሙን ሓሊፉ ኣሎ ማለት እዩ እወ ሎም መዓልቲ ዕለት 26 ኣለና ምሽ ሓሙስ ስለዚ ሎም መዓልቲ 10ይ መዓልቲ እየ ምስሊ ተይታጊ ያ ሎም 10ይ መዓልቲካ እወ ምክንያቱ ኣብቲ ዘውፅኦ ስታቲክስ ክትሪኦም ከለካ ክንዚ ዝኣኽሉ ሰባት ሓሚሞም ክንዚ ዝኣኽሉ ሞይቶም ክንዚ ዝኣኽሉ ከዓ ሓውዮም ይብለካ ሞ ብዙሕ ቁፅሪ ከዓ ኣሎ ከዓ ገና ኣብ መስርሕ ዘለዎ ማለት እዩ ሕጂ ከምዝመስለኒ እቲ ሕማም ዝሓዘካ ዳርጋ ሰሙን 2 ሰሙን ወላ 3 ሰሙን ሲ ኣሎ ምሳኻ ይሕመካ እዩ ማለት እዩ ስለዚ ሙሉእ ብምሉእ ሓውዮም ተባሂሎም ዝወፁ ሲ ውሑዳት እዮም ወላ ብዚ ናይ ጀርመን ዘለዉ ሲ ቀስ እንዳበለ እቲ ሙሉእ ብምሉእ ዝርከበሉ ቀፅልዎ ኣብዚኣ ሲ ኣነ ንባዕለይ ሕጂ ትማሊ ማለት እዩ ከምዚ እዚ ሕማም ሲ ኣይተኣመነካን እዩ ከምዚ ርግፀኛ ኮንካ ሲ ሕጂ ሓዊየ ገለ ክትብላይ ትኽእልኒኻ ኣነ ትማሊ ብጣዕሚ ንግሆ ብጣዕሚ ፅቡቅ ተሲአ ፅቡቅ ውዒለ ሓውየ መሲሊ ነሩ ኣነ ማለት እዩ ሕጂ ሓውየ በ ካላስ ገለለ ፅባሕ ምክሪያ እናበልኩ ማለት እዩ ሎም ለይቲ ግን ጎረይ ተዓፀ ሓዲረ ኣፍንጫይ ተዓቢሳ ሓዲረ ረስ ንገር ለይነሩ ድኻም ተሰሚዑኒ ማለት እዩ ኣብዚ በርከይ ቀራጢምኒ ከምቲ ዳርጋ ኣብቲ ማእኸል ክስማዕ ንከሎ ምሽ መጀመርታ ዘይኮነ ማእኸል 3ለስተ መዓልቲ 4ተ መዓልቲ ምስ ክበሩ ክስማዓኒ ዝነበረ ከምኡ ክስማዓኒ ጀሚሩሎም ንግሆ ሕጂ ዳሕራይ ኣብዚ ናይ ምሸትካ ሕጂ ከዓኒ ኣምላኽ መስገን ሕጂ ፅቡቅ ኣለኹ ማለት እዩ ሕጂ ንበይንኻ ኣብ ገዛኻ ኢኻ ተወሺብካ ዘለካ ዝኾነ ሰብ ኣይመፃካን እዩ ኣይበፅሓካን
حميمك برتعرسني قرارك تقاطيدك حق تبلع لك بزح نقرات ملكتات لك دسك بلزيك الدخام لك نبينك مورما أبسدت أو حرق ذات عاتيخة مقبز أقرب لك هذه اللي دكفو نابتن نابتن زبسحك هذه اللي أتي هوت كميو كتعخن ديك البيدي انت عينة سنة هاي سنة أمره تقاطي يا قليلا يكون أنا حق زربع جن أملاخ مسجن دحاني أملاخ مسجن أنا عدل قراء عرفتي محاستي فاميلي سلزلو بقني مالاتيو كل نقر لعلي نصوم يوم تجاني أم لي لعلي نصوم يوم تشغل أم لي مالاتيو بزقات عامها عن كبلبي كبلبي كمسجنو مدلي يقني اللي كلو مدلي كمزبالك قليلا ينبرن أفتما جمرتها بفلاي مالاتي لعلتي كأنزان أيتي سعي مالاتيو كأنزاتنا يسخاليو بحفشا لعلتنا يتي حمام كأنزان تزمز أكا حسابات نيجاتيف حسابات نسي تزغضى مالاتيو مستي كوري زقنية مالاتيو دقواتر ولا دقواتر يموت اللو قال بزوح نقرأ تورس لازنة برأي مجمريا فريحة دحار ناتكات رازي يكونها أنا يفهم لخات حسد زعوة صدر خات حسد بيلا بزوح نقرأ تمس لحرايقين تقندنا أي بالتعم تعي ما تنخب لازغل مالاتيو كل نقرأت نوع عملها قد فيه مالاتيو تناتي سرح راي تايز بحال تسيئة ما يمحس أبليو ما يمعتان ديو ما يدقام يمحس أبليو كومها أني صلوتين كبار ديو مدقاس ديو معرف ديو استخايا مبتن ولا مقبع أبي نخلو بحي اللي خبال كبال لعليو استاد ما فستان أنا خقبرين زغل أوقاتن ترى أنا تكيرو مالاتيو إتي كمود دي كحاود دي زبل الحسابات كله مالاتيتي بزعاس سدراي بالحرين تاي كفون يوم قالا زبل بمولو نو عملاح قدي فيهو عملاح لعلي كمزي لبن لعلي نعاي كمزي حي اللي سلازع منكو مالاتيو إتي نعاي حشاني زبلو دلاي قبري لما مالاتيو كل نقرنا أسلز قرفكو حجي إتي حسابات سلز فخوص اللي أكالي اللي مالاتي خمزي انتاي زبل كيان ديو كبير كبيريو جن نو عملاح كل نقر سلز قرفكو جن كالي اللي سدرايك أبقوني يعرفتي كلو أبقوني سلز خوانها كالي الكوينو مالاتيو بير كالي اللي كوان هو حكي صناعاتي حتتي وحيلي حتتي وشتاوى حيلي حتتي قلنا زي كورونا فيروس قلنا حجي أمي جمارهم ديزالو أمي لقعوا يزالو دارقا سخاتكم سخافتهم قدامو تستلخفكم يخم كنولينا نخيل مالاتي فلايك كاب قعدنا خاب إرتراوي أبي رخيوني لك هتحسب زي فيروس زي yeah. أنا أبزي أخي بلايك اللي مالاتي تمرتي خيد نرأي تمرتي خيد بباوريز خيد كومها أني حجي دا تدمي سلستة سومنا بيلخوون ويكلك سومن رقصاني يكون كن كندي قدر مالاتي سرحون ساحتي أبترف القزي سرح سلزغونكم مالاتي بوزح يكون كن سرح خيد نرأي سرحنا قنا يترأيان كمزي عينة فانا يترأيان من ألباتي لقن كترتر زخل عني أب بابور رخيب إنه خواني خالي بالعنة من ألبات ويا بتمرتي أبزيجن قبل لكن بنصور أنا أبزي حزني أبزي رخيب إنه جن قبل لكن هو من ألبات ويا من تاعي حتى كا أبتتمهر له أبتتسرح له أبتتوع له ويعرق تخا ويا بتخان وضع مسخة عقد أم تفضل أم سبعة حميمة من تلو أب ساعة زي ما بالي جن يلن هو حكى نوع أي قد أم نوع يلون هو حجي مو كندي معلتين تعرف أنا خازر له حجي حكيم كندي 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 اللي خازر له تناوي الشباب جزي عشر تربعات معلتين حكى هو فلالة اللي كابسنا بسف فلالة يو كندي وصل كام مالتي كاب شو عتك صار عشر تربعات معلت بيل فصل قليل لهم مالتي بتنصر زلوا زلوا إنه علم نصون نصر شبت زلوا نزحام سجع جزي أي حاس عوانا له زيت ملكاتها تخلو صانحو دحر كان يوصخلو بكدمي كاب تخسم معك كاب تاس تسمعت كان دحر دحر ساب رخيكا كاون دحريو نابكال ساب الساقاقر يبلونورون دحر تمليسون والا كاب تملكتات كيس سمعك خي جمارو خلو والاس كحلف يخلو باللو مالاتيو مالاتسي نتصر سلاف الجسي زعوات حمام سقبوق أفلوت أو زحازو أي مسلن عانا همعاني بثناتي زردو مالاتيو جن ساتهم كاب شو عتك ساعة تبع تمع التبيلو صين نحصل زغل أبجزها صين حلو مني ولا خبتها زحوا خلا مع التغمان
نخلطه معلتي دارجا ن 48 ساعتها بالكمالتي كاب جزاي كوص خمسة بالليل حبيرو منه معلتي طبعا حج خري كاخر لخو خمسة خن على الكلخة زحمهم كايت مثل إني خاحد إنت أي تري فزلا تملك تاع زي كده ساحة زي تعلي زلا تعلو حجي عمل خمسة مسجد بتعمل صباح الله خمسة قديم زول خام معلتي تراي بلعب زين مشيت فيك صباح الله كور باب زغوري معناتيو علو زغوري ما يكسات لني قطش نقص معناتيو كمتنا شعي كنا حجي قرب تراي كم تحيمه خمس نور كنت ملكت يمر حجي حاوي خبل لي معناتيو كن كم تقدمت مال زول خا تمال بفلايزي بتعم يصبونا ولا كل نغرات حاوي الى نرا مليس يلوم لي تديك سمس حضركم غوري كم ساعه نقي صنيحني افنجاي تعاصيو دخان تسمعني قال معناتيو حجي صباح اخريه مالتي بزي حجز اسمعنا زلو نحركن كدو خينا كن حاوي اخبل لي مالتي قرب ابو فنجاي حزني كم فاغوري دخان كاسمع عن القرب قرب بتاع القرب يعني حجز حاوي اخلي لنا صبو صبو بتعمي اذا حكسنا غري من اساس لزخنكا تنات كاني نفس خاني مكرخ العقمي حيال سلاصنحه بزح اي نابو سبيتالن ابكال كبير زخنة تعو حكم الناخن من كتتالا يبس أحكان مبار كانت علامنا نتي أوش تزر له هزبنا حبري تخرك بنديو عب إرترا حالي لجميرو أربعة تبتي حلوتي تلبدا نقاط سألقاء تسان قبر بوخ كخوطل قنكا انت دا قالوا سواتك حمو جميرو انتايت مخروم مالت سب كورونا فيروس اب نفسي اب دمي ترخيبني ايلوسي انت اخبر زلو قسم بدي زلو نحب حكم النار يخبو يزلو كنشنا قدي زلو انت اخبر هالو الكات مقرا يا انا خلص دلي تخوني كدم مخانو كنت كنكلا لناي بالعنا مالت كي يكونو خلو كي يكونو خلو بستغع انا مثلا اتي زوحابنا زلو اتي حكي حجي كاب كلهم دي حبرت هذا مثل زلوا نعومن صارت خبر لهم يخلي مالتي سبب بزمسلو عن حجي تنا عايز تسمع عني زلوا مزلوا خبر بمثل عايز تتخيل يكون عايز تسمع عن زلوا نتحدث ذيك سمع يخلي لذي انت خبر دلي نتصور حبرتها كابتي حجة وزغنة يا أكوي بالمجمع يا مالتي كدمي محازو ساتهم زكى ألم مكل غلات يبرو بعبي عملاق عندي حلو كازلو تخلخل كاز خو نغري لي انا بعلي حجي ابير خي بني فلتني حجي ابي كن بستخ على كامل النسخه حلفنه توسيد كات تخغبرو يغباني لك تحسبو تتغبر على كايب المجمر يعني بدهريو كوينو انت حيزو مالتي تتحيزوم انا حيزن نارو كن نخول حويس زارب على لهم مالتي حجي اب مرؤم رعدي فرحي كتو يبلو من مالتي حيزي قالو كمي جه كان نسخه نعوسي تكان هنا مالت خمي جكا كم تحاول تقبر انت تقبر لك على حافي شخصي تحطت عندك نحكم منال ياخذ دول بتناي بهلاوي تقام زخو نغير يخط كان عود اخت دبا لك امبر سلاز فرحها سلاز رعدك زمصلوت يلن مالت سلاز اي نچنا اي نفرح انك اشي لا نبلو تطنقنا هادينا استوعلنا كنغبرو زغبانا كنستوعل ما يبلعنا كوم الى خلابو ميللي سلازي نفس وكف سب اب ارترا اب دقه زلو خلو ارتراوي ندقه ابزو وزعلو دقه قيمو اداوخ حتصب كم زلو نعسرا سكب زخون طبق يرو بسامنا يرو بماي يرو وعيك خون خل زحلك خون خل اقدا سنتي بولون عسرا سكن دقن اداوكا بزقبا محتصب كدليو انت تخايلو ناي افنجان ناي افن ماسك أبعدك توديو يلا كترخوي تقلني خمس ساعات زقن بعلى خاوم بشارك جركا كسرح تقلني خا تشافين كم خار وهنا تتي كورونا فيروس أب أيرون من ثلاث ساعات كتسأل نحصل زغل حدسب كاب أفوزوت أو أب طبستي أب مجددي بتأخر زحلفتي وزخان يخون مجددنا أب أفكارنا في شحن كأتو سلا زغل نوعين من كل خال ماسك خنقبر تصبغيو داونا هنا بدأ جمس فتصنا قال ما لم استنكفنا أفنجانا نعيننا أفنا كي تحصلنا تزيد تنكفنا يو تبغيو قال أنت قالوا تقالوا زبها النجارات مسارة تاو زبها النجارات تتقيم كا لتم حمام كتكالا خلو
ግቡእ ይመስለኒ ማለት እዩ ስለዚ ብፍላይ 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 ኣብ ውሽጢ ኤርትራ እትነብሩ እቲ ሕማም ጌና ከይተስፋሕፍሐ ከሎ ብዓልኹም ክትቋፃፀርዎ ነፍሲ ወከፍ ሰብ ሓላፍነት ወሲዱ ካብ ሰብ ክርሕቕ ዲስታንስ ክሕሉ 1.5 ሜትሮ ካብ ሰብ ክርሕቕ ወይ 2 ሜትሮ እንተተኻኢሉ ግልል ክብል ንግዜኡ ኣብ ኣይተ ጸሎት ኣብ ኣይተ መስጊድ ምኻድ ምቁራፅ ካልእ ፅምብላት በዓላት ብጉጅለ ዝግበር ፅምብላት ክነቋርፆ እሲ እየ ዘለዎ ኣብዚ ዓዲ ቁርብ ኣሸጋሪ ኮይኑ ዝቐነየ እቶም መንእሰያት እቲ ናይ ምዝንጋዕ ፕሮግራማቶም ተዓንቂፍዎም ብዙሕ ስለዝሓረቑ ተሓቢኦም ናይ ኮሮና ፓርቲ ዝበሃል ሓድሽ ምትእኽኻብ ገይሮም ቀንዮም ነይሮም ብከምኡ ምክንያት ከዓ እዮም ኣብ ጀርመን ሕጂ ናይ ደገ ናይ ምውፃእ ዘይምውፃእ ሕጊ ደንጊጎም ዘለዎ ማለት እዩ ስለዚ ኩሉ ንጥቕምና ንባዕልና ስለዝኾነ እቲ ቫይረስ ከዓ ቀጢፉ ንክዳኸም ብከምዚ መልክዕ ክንከላኸሎ ይላቦ ማለት እዩ ስለዚ ሰሎሞን ነቲ ዝሃብካና ጉሉፅ ዝኾነ ሓበሬታ ብጣዕሚ ብጣዕሚ ብሽመይን ብሽም ሳተላይት ቴሌቭዥን ኤሪሳትን ብሽም ኩሉ ህዝብን የመስግነካ ንዓኻ ኣብ ቀረባ ፅባሕ ድሕሪ ፅባሕ ሙሉእ ምሕረት ከውርደልካ ተስፋ ይገብር ዓና ድማ ካብቲ ሕማም ይሰውረና ንኩሉ ሰብ ካብቲ ሕማም ይሰውረና ናብ ንቡር መዓልታዊ ሂወትና ይምለሰና ይብል ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና ከምኡውን ሳተላይት ቴሌቭዥን ኤሪሳት እዚ ከተከታተልዎ ዝፀናሕኩም ብምክንያት ሕማም ለበዳ ኮሮና ቫይረስ ነይሩ ሰሎሞን ገብረኣብ ኣብዚ ምሳይ ክዕልል ፀኒሕ ኣሎ ደጊመ በቲ ዝሃበኒ ሓበሬታ የመስግኖ ብተኸታታልን ብቐፃልን ድማ ብዛዕባ እዚ ለበዳዊ ሕማም ኮሮና ቫይረስ ተመላሊስና ክነቕርበልኩም ኢና ክሳብ ሽዑ ግን ሰላም ፅንሑ መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንፅብራቕ ዝተፈላለየ ፅሑፋት ተንቀሳቐሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ገብረኣብ እናተራድወት እትቐርብ መደብ እያ ፎቲ ልሳነይ መን እዩ ዝዓፅወኒ ኣይሰገድን ኣነ ኣብ ጣዖት መላኺ ክጣውኽ ግና መሰለይ ፍትሒ